7 سال دا ٻچہ ہے۔ اماں کوں ٻیٹھا آہدے، اماں، میکوں وی روزہ رکھݨ واسطے وݙے ویلے اٹھاویں۔ لیکن ماواں کوں ٻچے بڑے پیارے ہوندن۔ ماں غفلت چا کیتی ہے، میں نہ اٹھیندی، میݙا ٻچہ چھوٹا ہے، روزہ رکھ نہیں سڳدا، نالے روزہ فرض تے کائنی، ٻچے دے اتے، معصوم ہے۔ جݙاں ولدا ݙینہہ آئے، ٻچے کوں پتہ لڳے، اماں نہیں اٹھایا، ٻچہ روندا رہیے، اماں میکوں روزہ نہیں وی رکھݨ ݙتا، کیوں نہیں اٹھایا؟ ماں تسلی ݙیندی ہے، میݙا ٻچہ، تیݙے اتے روزہ فرض تے کائنی، لیکن ٻچے دے نیرے لڑھ ڳئے، آہدے اماں، روزے دیاں بڑیاں برکتاں ہن، جیڑھا بندہ دنیا تے روزہ رکھے، قیامت دے ݙینہہ اللہ دا دیدار تھیسی۔ بڑی مہربانی۔ اماں، میں جناب والا محلے دی مسجد ڳیا، عالم کولوں سݨ آیا، عالم بیان پیا کریندا ہئی، الصوم لی وأنا أجزی بہ۔ بھئی حدیث پاک وچ آیا، الصوم لی وأنا أجزی بہ۔ اللہ دے پاک محبوب اعلان پئے کرن، حدیث قدسی وچ آیا ہو، حدیث قدسی او کلام خدا ہووے، زبان مصطفیٰ ہووے۔ اماں مہربانی کر، تے جیڑھا رمضان دے روزے رکھے، اوکوں تقویٰ نصیب تھیندے، اوندے ایمان برکتاں ہوندین، ایقان اچ عرفان برکتاں ہوندین، رزق اچ برکت ہوندی ہے، قرآن دی تلاوت ہووے، رمضان دا روزہ ہووے، پنج ٹائم دی نماز با جماعت ہووے۔ اماں میکوں ہر نماز تے مسجد بھیجا کر، سویر نال استاد دو قرآن پڑھݨ بھیجا کر، رمضان دے روزے واسطے میکوں اٹھایا کر۔ ساری ݙیہاڑ ٻچہ روندا رہیے، اماں تسلی ݙیندی رہ ڳئی ہے، میݙا لال گھبرا کوئی نہ، آوݨ والی رات کوں تیکوں ضرور اٹھیساں۔ ٻچہ ستا کوئی نہیں، ساری رات جاڳدا رہیے۔ آکھو ہے تے عمر اچ چھوٹا، پر شان اچ وݙا۔ ساری رات میݙے آقا تے درود و سلام پڑھدا رہیے، جتنا قرآن یاد ہاسی قرآن پاک پڑھدا رہیے۔ آکھو نا سبحان اللہ۔ مسجد ڳیا کہ امام صاحب فرض نماز پڑھائی اے، تراویحاں پڑھائین، اوندے اچ قرآن پاک دا سپارہ، سوا سپارہ پڑھے نے، ٻچہ سݨدا رہیے۔ آکھو نا سبحان اللہ۔ سݨدا رہیے، واپس ولے، ماں آہدی ہے، میرا ٻچہ، اڄ اتنے عرصہ گزر ڳئے، تیکوں روزانہ مسجد وینے، وݙے بندے تے جاڳن، توں کیوں ودا جاڳدیں؟ ٻچہ رو کے آہدے، اماں، رمضان ویندا پئے، برکتاں وی ویندیاں پئین۔ ٻچے جیڑھی رو کے ڳل کیتی، ماں کوں عاشق نے قلم چائی اے، کیویں کھڑا آہدے، ویندا ٹریا ماہ رمضان ہے۔ مہربانی، بڑی مہربانی۔ میں پڑھدا بابا، پڑھدا۔ ویندا ٹریا ماہ رمضان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ پڑھدا، پڑھدا، پڑھدا۔ ویندا ٹریا ماہ رمضان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ بڑی مہربانی۔ ٻچہ رو کے اماں کوں آہدے، اماں تیکوں پتہ نہیں، میں مسجداں دی رونق ݙیکھ آیا، گھٹدی پئی ہے۔ ویلا سحور ڳیا، نور دے نظارے ڳئے، کئی بازی جیت بیٹھے، کئی ایویں مارے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ویلا سحور ڳیا، نور دے نظارے ڳئے، کئی بازی جیت بیٹھے، کئی ایویں مارے ڳئے۔ جنہاں سݨیا نہ رب دا قرآن، ݙاڈھا دل کوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ مہربانی۔ قاری عبدالرحمان گجراتی زندہ باد۔ قاری عبدالرحمان گجراتی زندہ باد۔ الحاج قاری عبدالرحمان گجراتی زندہ باد۔ جنہاں سݨیا نہ رب دا قرآن ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ بھئی رات تھیندی، اماں اٹھیندی ہے، ٻچہ ساری رات جاڳدا ریہے۔ اماں آہدی ہے، ٻچہ تیکوں اٹھیساں، لیکن ٻچہ خود اٹھیا ٻیٹھے، آہدے، اماں اٹھو، روزے the time ہو ڳئے۔ نالے محلے دی مسجد اچ آواز آندی پئی ہے، روزے دارو، اللہ دے پیارو، جنت دے حقدارو، اٹھو، روزہ رکھو۔ اماں اٹھی اے، بھا ٻلیندی اے، چولہا تپیندی اے، بابا اٹھی کے پاݨی بھر آندے۔ چھوٹا ٻچہ اٹھے، لکڑی چا کے گھن آئے۔ ݙٹھے نے لکڑیاں وݙیاں ہن، موٹے لکڑی کوں بھا نہیں پئی لڳدی۔ چھوٹا لکڑیاں ماں چا کے لائن، ٻچے دی کوک نکل ڳئی ہے۔ سبحان اللہ۔ اماں پچھدے، میݙا لال کیوں رونئیں؟ آہدے، اماں میکوں ݙر پیا لڳدے، اڄ جیویں وݙیاں لکڑی کوں بھا نہیں لڳدی، چھوٹا نال لائنی تے تاں لڳی ہے۔ میکوں ݙر لڳدے متاں وݙے وݙے کافریں کوں بھا نہ پکڑے، اللہ چھوٹے کوں چا کے وچ چا سٹے۔ سبحان اللہ۔ ماں آہدی ہے، میݙا ٻچہ، اتنی تیکوں اللہ دا خوف ہی کیویں آ ڳئے؟ آہدے، اماں زندگی دا پتہ کوئی نہیں، میں آہداں جیڑھا وقت گزرے چنڳا گزرے، جیڑھا ویلا گزرے اللہ رسول دے ذکر گزرے، نمازاں پڑھجے گزرے، قرآن پاک پڑھجے گزرے، سخاوت کرینجے گزرے، رمضان دے روزے رکھینجے گزرے۔ میݙا دل آہدے اماں میں غریباں دے روزے رکھواواں، تسے کوں پاݨی پلاواں، بھلے کوں رستے لاواں، رٹھے مناواں، افطاریاں کراواں، اللہ رسول کوں راضی کراں۔ ٻچہ اٹھے، تھوڑی جئی برکی کھادی سی، روزہ رکھے دی، وبصوم غد نويت۔ سبحان اللہ۔ نیت یاد کر گھنو رمضان دے روزے دی۔ ٻچہ چھوٹا ہو کے پڑھدا ٻیٹھے، وبصوم غد نويت من شهر رمضان۔ سبحان اللہ۔ ہݨ ماں خوشی خوشی روٹی کھوائی ہے، پراٹھے پکا ݙتے دی۔ میݙا ٻچہ چھوٹا ہے، آہدی ٻیٹھی ہے، میݙا ٻچہ نیت نہ پیا کریں، کھاݨا تے کھا گھدئی۔ آہدے، اماں، جیکر کھاݨا کھادے می تے نیت دی پکی بݨا چھوڑیم۔ میݙے سردارو، چھوٹی عمر دا ٻچہ ہے، 7 سال کیڑھی عمر ہوندی ہے؟ تیݙے سارے ݙنگر روزے نہیں رکھیندے۔ ایݙی نیک اماں دا نیک ٻچہ، نیک بابے دا نیک ٻچہ، 7 سال دی عمر وچ روزہ رکھیندے، سوا نیزے، سوا نیزے تے ݙینہہ آ ڳئے۔ نال محلے دار ٻچے، کوئی جناب ٹافی کھاندا ودے، کوئی بوتل پیندا ودے، کوئی کائی شے فروٹ ودا کھاوے۔ اوکوں آہدن، آ وے میاں تیکوں کھواؤں۔ آہدے، کملے بھولے، تساں مرݨا کوئی نہیں، اللہ دے متھے نہیں لڳݨا، اللہ رسول دے متھے نہیں لڳݨا۔ اے جیڑھے تھئے ودے ہو، وݙے وݙے روزے کیوں نہیں وے رکھیندے؟ سارے محلے دار ٻچے آہدن، توں وݙا روزے تے آ ڳئے۔ ٻالاں اوکوں چگھیڑے، بڑے جھیڑے جھڳڑے کریندے رہ ڳئن۔ آہدن، روزہ بھن چا۔ آہدے، کرماں والیو، جیڑھا روزہ بھنے ٻہوں وݙا گناہ تھیندے۔ چھوٹی عمر والا ٻچہ آ ڳئے، گرمی دا موسم آئی، سخت گرمی آئی، پیاس لڳی ہے، نڈھال تھی ڳئے۔ جناب والا بکھ کوں کمزور کر ݙتے۔ ماں ݙیہدی ہے چہرہ ٻچے دا، رو کے آہدے، میݙا ٻچہ مہربانی فرما چا، پاݨی وی پی چا، روٹی وی کھا چا۔ آہدے، اماں جیڑھا روزہ بھنے اللہ ناراض تھی ویندے۔ آہدی، میݙا ٻچہ، میں ضامن ٻیٹھی ہاں، تیݙے بار میں چا گھنساں۔ ٻچہ ٻول پئے کر، محلے دی مسجد دا مولوی ٻیٹھا آہدا ہئی، ولا تزر وازرة وزر أخرى۔ محلے دے مولوی ݙسائے، اللہ دا حکم آ ڳئے، قیامت دا ݙینہہ ہوسی، ہر کوئی اپݨی ڳنڈھڑی چائی ودا ہوسی۔ پتر باپ دا بار نہ چیسی، باپ بیٹے دا بار نہ چیسی، ماں دھی دا بار نہ چیسی، دھی ماں دا بار نہ چیسی، بھرا بھرا دا بار نہ چیسی۔ دوست چھوڑ ویسن، یوم یفر المرء من اخیہ۔ وأمه وأبيه وصاحبته وبنيه۔ ہر کوئی چھوڑ ویسی، جدا جدا تھی ویسن، نفسی نفسی دا عالم ہوسی۔ اماں، ہر کوئی ڳنڈھڑی آپݨی چاوݨ والا ہے، میݙے بھار کون چیسی؟ سبحان اللہ۔ اماں، میں روزہ نہیں بھندا۔ وقت جیوں جیوں ݙینہہ ڈھلدا ہے، ٻچے دی طبیعت جناب والا اوکھی تھیندی آئی ہے۔ جݙاں دیگر دا ویلا آ ڳئے، ساہ لباں تے آ ڳئے۔ ماں جناب والا ٹھڈا مشروب بݨا کے گھن آئی ہے۔ ٻچے دے جناب آخری ساہ آ ڳئن۔ ماں اشارہ کریندی ہے، ٻچہ تیرے منہ پاݨی پاواں چا۔ آہدے، اماں موت منظور ہے، روزہ میں کوئی نہ بھنیساں۔ سبحان اللہ۔ وسدے رہو، وسدے رہو، بڑی مہربانی۔ آ میرا سردار سݨ توجہ دے نال، اماں میں مر ونڄاں پرواہ کائنی۔ کل نبیاں دا امام فرمیندے، جیڑھا نماز پڑھدا فوت تھی ونڄے، او وی شہید ہوندے۔ جیڑھا روزے دی حالت وچ ٹر ونڄے، او وی شہید ہو ویندے۔ نیک کم تے ویندا پئے، سفر موت آ ڳئی، او وی شہید ہوندے۔ شہادت دے بڑے درجن۔ اماں گھبرا کوئی نہ، جیکر میرے سر تے موت آ ڳئی، میں روزے نال نبی دے متھے ونڄ لڳساں۔ مسلمانو، ایݙوں مغرب قریب تھی ڳئی ہے، لیکن ٻچے دی زبان دے اتے کلمہ جاری ہے۔ سݙیندے، اماں میرے کلمے دی گواہ تھی ونڄ، میکوں لجپال نبی سݙݨ واسطے آ ڳئے۔ میں دنیا تے روزہ نہیں کھلیندا، آب کوثر دا پیالہ میݙا محمد کریم میکوں پلیوے۔ بڑی مہربانی۔ میں روزہ اتھائیں ونڄ کھلیساں، اماں ناراض نہ تھیویں، میکوں ٻتری دھاراں معاف چا کر۔ ماں چھاتی تے لٹائے، میرا ٻچہ اللہ دے حوالے کریندی پئی آں۔ لے او ٻچڑا حوالے رب دے۔ سبحان اللہ۔ اتے لمی پئی جدائی، رب جے ملایا تے آن ملاں گے، تے پھر امید نہ کائی۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ ٻچے کلمہ پڑھے، روح پرواز کر ڳئی ہے، قفس انسری کولوں روح چلی ڳئی ہے۔ ہاں، میرا ٻچہ، ماں پڑھدی ٻیٹھی، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ میں تیری رضا تے راضی ہاں، نہ ݙتا وی راضی ہامی، ݙتے چا راضی ہاں۔ ایہو جیہے نیک ٻچے نصیباں والے کوں ملدن۔ میرا ٻچہ تے روزے نال تیں خدا کوں ونڄ ملے۔ اللہ ایں ٻچے دے صدقے میکوں معاف چا کر، میرے گھر والے کوں معاف چا کر، میرے خاندان کوں معاف چا کر، حضور دی ساری امت کوں معاف چا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی۔ اللہ گواہ، جنہاں دا ٻچہ ٹر ونڄے، ایݙوں مغرب دی اذان آئی ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ چھوٹے وݙے مسجد پہنچ ڳئے، افطاری the time قریب آ ڳئے۔ ہݨ جناب اذان ہو ڳئی ہے، ہر کوئی پڑھدا ٻیٹھے، کہیں دے اڳوں مشروب موجود، کہیں دے اڳوں کھاݨے موجود، کہیں دے اڳوں فروٹ موجود۔ پڑھدے ٻیٹھن، اللہم انی لک صمت۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ اللہم انی لک صمت وبک آمنت وعلیک توکلت وعلی رزقک افطرت۔ سبحان اللہ۔ بسم اللہ پڑھ کے روزے پئے کھلن۔ اماں پاݨی دا گھٹ بھرے، روزہ کھولے دی، اکھاں چوں نیرے پئے لڑدن۔ ہݨ مصلے تے آ کے نماز پڑھدی ہے۔ بابا مسجد ونڄ کے نماز پڑھدے، نماز توں بعد فارغ تھئے، دروازے تے دستک آئی ہے۔ سبحان اللہ۔ اندروں جواب ہے، من بالباب، کون ہے دروازے تے آوݨ والا؟ جواب ہے، انا مسکین۔ سبحان اللہ۔ میں مسکین آیا کھڑاں، ترائے ݙینہہ دا بکھا، فاقے دے نال آں۔ کوئی میکوں روٹی کھواوے ہا، میں اللہ کولوں اونجا ساریاں دعاواں منظور کراواں۔ سبحان اللہ۔ جݙاں مائی صاحبہ نے سݨیے، فقیر صدا کیتی ہے، او روٹیاں جیڑھیاں پکیاں پیاں ہن گھر دے چ، او وی چائی ڳئی ہے، سالن وی چائی ڳئی ہے، فروٹ وی چائی ڳئی ہے، میوہ جات وی چائی ڳئی ہے، ہر شے ونڄ کے ݙتی دی۔ آہدی ہے، گھن وے سوالیا، تیں وݙے خدا دا، ٻولو۔ او رب دا ناں چاتی جیندا اعلان ہے، اللہ اکبر۔ جیں کولوں ٻیا کوئی وݙا کوئی نہیں، جیندا کوئی ثانی کوئی نہیں، جیندا کوئی ساتھی کوئی نہیں۔ اے گھن چا۔ جناب والا، ایݙوں روٹی وی ݙتی دی، نیرے وی لڑھ ڳئن۔ او روٹی کھاوݨ والا فقیر نہ ہئی، رب دا بھیڄا ہویا ہئی۔ بی بی کوں روندا ݙیکھ کے آہدے، بی بی روندی کیوں وئی، کئیں روائی؟ مائی آہدی ہے، میں نہ روواں تے ٻیا کون رووے، میݙا ٻچہ روزے نال فوت تھی ڳئے۔ بی بی روٹی توں وی کھا۔ آہدی روٹی اندر نہیں ویندی، پاݨی اندر نہیں ویندا، اللہ دی رضا تے راضی ٻیٹھی آں۔ آہدے بی بی گھبرا کوئی نہ، تیں میکوں کھاݨے ݙتن، ہر شے ݙتی ہے، اللہ دیاں نعمتاں میݙو چا کے گھن آئی ہیں۔ میکوں وی پیدا کرݨ والی ذات دی قسم ہے، او تک اتھوں میں نہ ویساں، جے تک تیݙے ستے کوں اللہ کولوں گھنا نہ ݙیساں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی آ میرا سردار آ۔ اللہ دی قدرت برحق، نبی دا معجزہ برحق، ولی دی کرامت برحق۔ خدا آپ کرے تے قدرت ہو ویندی ہے، نبی دے ہتھوں کراوے تے معجزہ ہو ویندے۔ ولی دے ہتھوں کراوے تے جناب کرامت ہو ویندی ہے۔ اللہ والا اٹھے، آ کے دعا دے ہتھ اٹھے ہوئے، دعا منگدا منگدا ول سجدے چلا ڳئے، رونے مصلیٰ پس ڳئے۔ آہدے اللہ مہربانی کر چا، انہیں روندے کوں رہا چا، میں منیندا موت حیاتی دا وارث توں ہیں، نظام تیݙے ہتھ ہے۔ اللہ میں منی کھڑا، نظام تیرا اللہ، انعام تیرا اللہ۔ بڑی مہربانی۔ نظام تیرا اللہ، انعام تیرا اللہ، نظام تیرا اللہ، انعام تیرا اللہ۔ ہے پہنچدا حضور تے سلام تیرا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اے ساری کائنات مالک میرا ایمان ہے۔ توں ہے بے نیاز مولا، توں لا شریک ہے، غیب ڄاݨے توں سوہݨا، توں نزدیک ہے۔ بڑی مہربانی۔ توں ہے بے نیاز مولا، توں لا شریک ہے، غیب ڄاݨے توں سوہݨا، توں نزدیک ہے، ہر دل وچ ہے مقام تیرا اللہ۔ بڑی مہربانی۔ پڑھدا بابا پڑھدا۔ ہر دل وچ ہے مقام تیرا اللہ، نظام، نظام، نظام تیرا اللہ، انعام تیرا۔ بڑی مہربانی۔ وسدے رہو، بڑی مہربانی۔ آ میرا سردار آ، اللہ، میں تیری بارگاہ چ اپیل پیا کرینا، اللہ روندے کوں رہا چا، رزق ݙیوݨ والا وی توں، موت ݙیوݨ والا وی توں، حیات ݙیوݨ والا وی۔ اللہ کریم مہربانی چا کر، میں تیرے کول پیا منگدا۔ اللہ توں بے نیاز ضرور ہے، لیکن توں کریم وی توں ہے تے رحیم وی۔ اللہ والا دعا دے ہتھ چیندے، سر سجدے رکھے ہوئے، غیب وچ آواز آئی ہے، میرا ٻانہا، زبان تیݙی ہووے، آکھ توں چا، قم باذن اللہ، نہ اٹھاواں تے میکوں رب نہ آکھیں۔ میں اوہو خالق موجود ہاں جیڑھا ابراہیم واسطے چیخا گلزار کر ݙینا۔ میں اوہو خالق موجود ہاں، اسماعیل علیہ السلام کوں چھری تلوں بچا گھننا۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا موسیٰ علیہ السلام کوں کوہ طور تے سݙ کے کلام کرنا۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا سامرے دے جادو تے سارے ختم کر کے حضرت موسیٰ دے عصے کولوں کھوا چھڑیندا ہامی۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا بکھے کوں کھاݨا کھوینا، تسے کوں پاݨی پیوینا۔ میݙا اعلان ہے، والذی، والذی ہو یطعمنی ویسقین۔ بڑی مہربانی۔ میرا اعلان ہے، واللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ فرمائے، میرا اعلان ہے، واللہ خیر الرازقین۔ توں ہے رزاق اللہ، روزی ہر کہیں کوں ݙیندا ہے، پہاڑاں تے دریاواں وچ ہکو توں بھڄے۔ بڑی مہربانی، مہربانی سئیں، مہربانی، میں پڑھدا پیاں۔ توں ہے رزاق اللہ، روزی ہر کہیں کوں ݙیندا ہے، پہاڑاں تے دریاواں وچ ہکو توں بھڄیندا ہے، ونڈیندا ہے خزانہ صبح شام تیرا اللہ۔ مہربانی، مہربانی۔ ونڈیندا ہے خزانہ صبح شام تیرا اللہ۔ نظام، نظام، نظام تیرا، اللہ انعام تیرا۔ اللہ ایں رمضان دی برکت دے نال ساݙے حال تے رحم و کرم فرما، ایں رمضان دیاں برکتاں نصیب فرما، ایندے وچ قرآن پاک کثرت نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ ایں رمضان دیاں برکتاں ہن، نفل پڑھو تے فرض دا درجہ، فرض پڑھو تے 70 فرض دا درجہ۔ اللہ نماز پنج خانہ با جماعت نصیب فرما، رمضان المبارک قرآن پڑھݨ تے سݨݨ دی توفیق عطا فرما، 20 رکعت نماز تراویح پڑھݨ دی توفیق عطا فرما۔ اللہ اس ادارے کوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ اللہ جیڑھے لوگ مٹھیاں نندراں چھوڑ کے آئے ٻیٹھن، ایں رمضان دی برکت دے نال اللہ سب دا جاڳݨ قبول و منظور فرما۔ اللہ انہاں دے مال، جان، ایمان دی محافظت فرما۔ اللہ سب دی خیر فرما۔ دعا ٻیٹھے منگدے ہیں، برکتاں والی رات ہے۔ اللہ ایں رات دے صدقے نال میرے آقا دی ساری امت کوں بے حساب بخش۔ وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وأصحابه وأهل بيته وعترته أجمعين، آمين برحمتك يا أرحم الراحمين.